Bonjour à toutes et à tous, je vous souhaite la bienvenue dans cette vidéo qui a le but de discuter le mécanisme de la réplication de l'ADN. Le mécanisme de la réplication d'ADN, ça veut dire le mécanisme de dédoublement de la molécule d'ADN. Donc, quand on a la molécule d'ADN, elle est située au niveau du noyau, yani qu'il y a le noyau. Donc, le phénomène de la réplication, c'est le noyau. Donc, le premier phénomène اللي هو la réplication أو المضاعفة كيتم في النواة يعني ما كيتم في شي بلاصة من غير النواة. Donc maintenant au but de discuter ce mécanisme là, donc il fallait donc savoir donc un ensemble des caractéristiques de cette molécule là. Donc on commence par la première caractéristique. Donc en se basant sur ce dessin là, donc كيبان لينا بلي ان هاد لا فورم الي donc sous forme d'hélice يعني انها لولبيه. On dit que la molécule d'ADN a une forme hélicoïdale. Hélicoïdale, ça veut dire sous forme d'hélice. La première chose à retenir. La deuxième chose à retenir en se basant sur ce deuxième dessin. Donc, comme vous voyez ici, donc on a donc la molécule d'ADN qui se compose de deux brins, le premier brin et le deuxième brin. Donc, هذا le brin الأول وهذا le brin الثاني. هذا le brin الأول اللي هو le premier brin, donc il a un sens de 3', 5'. 3', 5'. Le deuxième, il est opposé au premier. Donc, il a 5', 3'. Ça veut dire, donc, la molécule d'ADN est composée de deux brins opposés. Est composée de deux brins opposés. On dit que la molécule d'ADN est bicaténaire. Et bicaténaire d'abord, parce qu'elle est composée de deux brins. Passons à la deuxième information. Elle est antiparallèle parce que ces deux brins là sont opposés. يعني أن هذا المنحى ديالو هكا وهذا المنحى ديالو على اليسار. donc بما أن المنحى الأول يعاكس المنحى الثاني كنقول أنها antiparallèle. Donc la deuxième chose à retenir. La troisième chose à retenir, comme j'avais dit, que هاد la molécule كتكون من جوج ديال لي بران. Le premier bras, le deuxième bras. يعني بما ان هاد لا موليكول تتكون من جوج ديال الاشرطه، شريط اول شريط ثاني، يعني كنقولوا انها الي بيكاتانير دونك انها تتكون من شريطين. Donc bicaténaire, ça veut dire donc se compose de deux bras. Antiparallèle, ça veut dire donc on a deux bras avec des sens donc opposés. C'est bon? Passons à la quatrième. Donc chacun de ces deux bras est composé d'une succession de nucléotides. يعني هاد لو بران هذا هو توالي ديال واحد المجموعه من النيكليوتيدات. دونك هاد نيكليوتيد دونك هذا توالي ديال النيكليوتيدات. المجموع ديال هاد النيكليوتيدات هو اللي كيعطينا ما يسمى لو بران. هذا الشريط هذا كيتكون مجموعه ديال لي نيكليوتيد. هاد لي نيكليوتيد هنايا النيكليوتيد شكون هو النيكليوتيد؟ الا كنا قلنا نيكليوتيد est égal à quoi? Un sucre plus base azotée plus acide phosphorique, c'est AP. C'est bon. L'acide phosphorique, c'est le phosphate plus une base azotée plus un sucre. Le sucre sera quoi? Sera un désoxyribose. Le sucre là كيتسمى désoxyribose. C'est bon? Désoxyribose. اش كتعني désoxyribose? Le ribose يعني هو l'un des واحد التيب ديال لي سكر اللي كيكون بحال هذا الشكل. لو ريبوز يعني هو سكر خماسي. دونك الريبوز كيتكون او كيتميز في لو كربون 2. هذا لو كربون 1 لو كربون نيميرو 1 هذا لو كربون نيميرو 2. في لو كربون نيميرو 2 كتكون واحد الاو اتش. صافو دير في الريبوز كتكون عندنا واحد الاو يعني واحد لاتوم دوكسيجين. يعني في الريبوز يعني كنهضر على الريبوز. فاش كنجي الديزوكسي صافو دير مانك de quoi? Manque d'atomes d'oxygène au niveau de carbone numéro 2. يعني un sucre qui n'a pas
une molécule d'oxygène au niveau du carbone numéro 2 sera quoi? Sera un désoxyribose et pas donc le ribose. Donc j'espère qu'on a l'information qu'on a là. Donc on a le ribose هو اللي كيكون عنده O في numéro 2 donc واحد désoxyribose هو اللي ما تيكونش عنده O في le carbone numéro 2. O ça veut dire donc c'est la molécule d'oxygène. Donc هذا فيما يخص donc là c'est quoi un nucléotide. Donc قلت ان هنا كيكون عندي ان ensemble دو نيكليوتيد يعني مجموعه ديال النيكليوتيدات. دونك هاد لونسومبل ديال النيكليوتيد كل نيكليوتيد قلت انه كيتكون من سكر بلس سكر دابا هو لو ديزوكسي ريبوز بلس باز ازوتي اللي ممكن تكون ا ممكن تكون تي ممكن تكون سي ممكن تكون دونك جي. دونك يعني عندنا 4 ديال لي باز ازوتي في هاد لوكال ديال الاديان. دونك غادي نحاولوا نتعرفوا على لو كاتريام دونك في لوكا ديال لا ار ان ان شاء الله في لي فيديو يعني بروشان ان شاء الله. دونك ماتنون غادي نحاولوا نتعرفوا على لا ريبليكاسيون. دونك نعرفوا كيفاش كتكون هاد لا ريبليكاسيون. دونك عرفنا لي كاركتيرستيك ديال الاديان، عرفنا بلي ان هاد لا فورم الي كويدال الي اون فورم ديليس. دابور بور فير لا ريبليكاسيون باش نديرو لا ريبليكاسيون ميمكنش لا ريبليكاسيون ميمكنش المضاعفات تدار وهاد لا فورم الي كوم سا اللي تكون في هاد لا فورم اليس. نو سي امبوسيبل، ميمكنش تكون عندنا هاد لا ريبليكاسيون، ميمكنش تتم هاد الظاهره هادي في هاد لا كونديسيون هادي. دونك il fallait quoi? Il fallait transférer quoi? La forme hélicoïdale à une autre forme qui linéaire. يعني خاص هاد لا فورم hélicoïdale تولي لينيير، يعني خاصنا هاد التلولوب هذا اللي كاين هنا خاصنا نإليمينيوه. صافي ديك خاصنا نحيدو هاد التلولوب ديال لا دي ان. شكون اللي غيحيد هاد لا دي ان هاد التلولوب ديال لا دي ان؟ دونك par l'intervention d'une enzyme qui s'appelle la topoisomérase. دونك اول انزيم غادي تدخل لينا في الظاهره ديال لا ريبليكاسيون سي لا ريبليكاسيون ديال دي ان سي لا topoisomérase. La topoisomérase le rôle ديالها هو annuler donc la forme hélicoïdale يعني انها ترد donc il va rendre donc la molécule de ADN en forme لينيير. غتردها لينيير، غتردها بحال الشكل في هاد لا فورم هادي، تردها على شكل دونك شريطين متوازيين دونك في هاد الحاله وماشي بهاد التلولوب هذا. سي بون. دونك اول حاجه سي لا فورم ديال لانترفونسيون دي topoisomérase سو سون دي انزيم. اول حاجه. لا دوزيام شوز ابري دونك هاد لا فورم هادي دابا عندنا هاد لا فورم اللي هي كتسمى فورم لينيير. ابري غادي نلقاو لانترفونسيون دون deuxième enzyme. Donc il fallait une autre intervention اللي هي ديال واحد une autre enzyme. هاد l'enzyme هادي il sera donc quoi? Il sera comme ça. Il sera séparé entre les deux bras. يعني اشنو دير؟ دونك هاد l'enzyme غادي تجي هنا باش اوبيت باش انها تسيباري لي دو بغا. هذا لو بروميير بغا وهذا لو دوزيام بغا. دونك هاد لا دوزيام انزيم دونك سera quoi? Sera séparé entre les deux bras. هاد l'enzyme donc كتسمى donc la deuxième enzyme كتسمى c'est l'hélicase. C'est l'hélicase. C'est bon. L'hélicase a le rôle de séparer les deux bras. En brisant, comment donc كيفاش غادي دير لينا هاد لا سيباراسيون ديال هاد لي دو برا؟ دونك en brisant quoi? En brisant donc donc عندنا هنايا واحد الروابط كتسموا دي ليزون هيدروجين. سو سون دي ليزون فابل يعني هاد ليزون هيدروجين دونك اللي كيربطوا ما بين القواعد الازوتيه. دونك اللي كيربطوا ما بين دونك كوم جافي دي دونك لي باز ازوتي كيربطوا ما بين لي باز ازوتي. ce sont des liaisons hydrogènes donc ils sont déjà faibles. donc c'est donc هاد l'hélicase اللي هي l'enzyme donc il va casser ou bien briser donc les liaisons d'hydrogène. donc après donc ما تم هاد لا كاسور ديال هاد
les liaisons هادو donc on aura donc cette forme là donc نلقاو donc la séparation ديال les deux bras. Une fois هاد la séparation شكون اللي دار لنا هاد la séparation قلت c'est là c'est le numéro donc c'est là c'est 1 c'est là c'est 2 donc c'est numéro 2 donc l'enzyme numéro 2 donc qui va donc séparer entre séparer les deux bras. Après cette séparation là on verra l'intervention d'une troisième enzyme. D'abord la séparation. Une fois la séparation كتدخل هنايا donc كتبدا donc il va continuer donc son travail. C'est bon غتكمل هاد لي كاز غتبقى غاديه تكمل الخدمه ديالها. مي اون فوا كتكون لينا ما يسمى لا فورش دو ريبليكاسيون او ما يسمى بعيون النسخ لحقاش باش تتم لنا لا ريبليكاسيون خاص تبدا لنا تكون واحد العين كتسمى بلا فورش دو ريبليكاسيون. هاد لا فورش دو ريبليكاسيون كتكون عندنا في واحد لا فاز ديال لا فاز سيلولير يعني اللي غادي بوندون لا ديفيزيون سيلولير يعني كيتكونوا هادو دونك اون فيرا بار لا سويت دونك فاش غادي نناقشوا ان شاء الله لو سيكل سيلولير غادي نشير لكم البلاصه بالضبط فين تيكونوا عندنا لي فورش سيلولير لي فورش دو ريبليكاسيون يعني في بوندون لا ديفيزيون.